السلام عليكم الاخوان. بونجور ا توس، مرحبا بكم كاملين توجور مع جروب اون لي كينتي. دونك جينا كما صارت العاده باش نشوفوا كينتي نتاع غدا فوندغودي لو 18 جوان 2021. غيكون في رينيون 1 كورس 3 دونك مع 19:15 بتوقيت المغربي 58,000 ديال الاورو باري فانسن. دونك اليوم غادي نبارطاجي معكم والو حيت دابا يلا 3 لاروب الجمليات باقيين ما بداوش ديالنا اللي لاعبين، كاين تا هو باقي. دونك قررت نربح شويه ديال الوقت وندير الفيديو. On commence notre quinte avec le numéro 1, c'est Elena De Quattro. Déféré des 4, l'entraîneur Soleil, le driver c'est Nevar, كتبقى عنده 3e 2e 9e 1er 6e et 2e في لا ميزيك نتاعو. دونك بور موا كيبقى خاسر مع الكارت بوحدو، ما غاديش نقتلو بطبيعة الحال، غادي ناخدو لكم هنا كفافوري. Et on continue avec le numéro 2, c'est Veselo As, donc la famille As, l'entraîneur Ferro, le jockey c'est Gozenati, premier, deuxième, sixième, deuxième, troisième et troisième. هنا جاي براني على كاتيجوري نتاع الكينتيت غدا، ما خاسر مع حتى شي واحد. دونك بور موا سي ان اوتسايدر. Et on continue avec le numéro 3, c'est Des Noirs, déféré des 4, femelle de 8 ans, l'entraîneur Chaudette, le jockey c'est Franck Auvray, distancé, 5e, 6e, distancé, 6e. Pour moi, 3 كيبقى خاسر مع 9, 6, 14, رابح ال 8 و 12. Donc, automatiquement, là, c'est mort. Et on continue avec le numéro 4, c'est Domingo Della, l'entraîneur Borodajko, le même Jean-Pierre Borodajko, le jockey c'est Borodajko Jean-Philippe, déféré des 4, on garde 8 ans, premier, deuxième, في لا ميزيك نتاعو. دونك بور موا كيبقى رابح ال1 ورابح ال10، وغادي ناخدو لكم كفافوري هنا. Et on continue avec le numéro 5, c'est Echo de Champ-Lessy. Donc l'entraîneur Tony Lebeller, l'entraîneur Blue, le jockey c'est Tony Lebeller, on garde 7 ans, deuxième, premier, distancé, deuxième, premier et sixième في لا ميزيك نتاعو. صراحة بور موا هاد 5 جاي كبراني على الكاتيجوري نتاع الكينتي ديال غدا. غدا عندنا 2700، وصراحة عاود ديال المسافات الطويلة، مي كي داير 2850 راه يقدر يدير 2700. بور موا غادي ناخدو لكم كطوكار لو نيميرو 5. Et on continue avec le numéro 6, c'est Classe Action. Donc l'entraîneur Drew, le même Christian Drew, le jockey c'est CH Drew, femelle de 9 ans, déféré postérieur, distancé, 5e, distancé 4e في لا ميزيك نتاعو. دونك بور موا 6 كيبقى خاسر مع 14 اللي هو داتشا، رابح 12 8 اي 3. مالغري رابحهم راه خاسر مع 14 ماشي شي عود صحيح غدا. دونك بور موا 6 راه سي مور. Et on continue avec le numéro 7, c'est Candida d'Ortega, l'entraîneur Gapopo, le même entraîneur, le même driver, on garde 9 ans, 0, 8e, 0, 9e et 0 في la musique نتاعو. donc pour moi 7 كيبقى خاسر مع 12 14 et 9, automatiquement là c'est mort. Et on continue avec le numéro 8, c'est Combat Cookie, l'entraîneur Desmoulins,
le même entraîneur, le même driver, il n'est pas dévéré. Femela de 9 ans, 0 7e, 9e في المونتي, 7e, 3e في المونتي. Donc تقبل لا رونتري ديستونسي 8e, 4e اي نتوما كتشوفوا الحالة ديال هاد العود. دونك بور موا الويت كيبقى خاسر مع 14 و 6 و 3 والدوز وغالب الدوز في واحد الكورسة. مالغري غالب الدوز في هذيك الكورسة راه اوتوماتيكمون سي مور. بالنسبة اللي كيتفرج الاخوان في الفيديو يحل عينيه مزيان راه يقدر غدا يتخلص. راه 7 نويمرات هما اللي كاينين. مالغري غادي نخلص غادي نحط لكم في اتونسيون هادوك اتونسيون الا سلت شي واحد راه يجي 5 وصافي. دونك et on continue avec le numéro 9, c'est Equinox GL, l'entraîneur d'Ersois, le jockey Mathieu Abreval, déféré des 4, mâle de 7 ans, distancé 2e, 6e, distancé 3e, 2e, distancé. Je crois que demain, غادي يعطيكم هاد 9 favori. pour moi انا كيبقى خاسر مع 14 و 12 رابح 3 و 6 اللي حنا قاتلينهم. ما بغيتش نقتلو في خطرة مي غادي ناخدو كاتونسيون. انا من بعد ما نلعب 7 طوال نقدر ندير باز ونزيد عليهم 12 درهم 12 درهم 12 درهم هاد صحاب اتونسيون. دونك لو نيميرو 9 سي بور اتونسيون. Et on continue avec le numéro 10, c'est Deva de Granit, déféré de 4, femelle de 8 ans, l'entraîneur Jean-Michel Monclin, le jockey c'est Sébastien Ernon, كتبقى عنده 4e, 5e, 1er, 5e, distancé 9e, 2e et 7e في لا ميوزيك نتاعو. دونك بور موا ديس كيبقى خاسر مع الكات بوحدو ورابح ال11 ورابح السات اللي حنا قتلناه. دونك بور موا لو نيميرو 10 غادي نديرو هنا حدا صاحب دعوتو كفافوري. انا غنكون مختلف غدا مع الصحافات بين فافوري اوتسايدر اي توكار. دونك هما يقدروا يعطيكم مثلا 11 كفافوري، 9 كفافوري، 12. انا لا، انا عطي 14 واحد. دونك كل ولو شوا ديالو كل والاختيارات ديالو واللي عنده يعني شي نمرة ولا شي حاجة يلعبها. انا على حساب معلومات ديالي وجادي في اللعب هذا هو الاختيار ديالي. et on continue avec le numéro 11, c'est Ekerwil Genio, donc la famille Genio, l'entraîneur Baudron, le jockey c'est Eric Raffin, Hongre de 7 ans, 5e, 1er, 3e, 1er, 2e في لا ميوزيك نتاعو. دونك توجور كيدير لاريفي نتاعو كما كنشوفو. بالنسبة ليه كيبقى خاسر مع 10 بوحدو، هذا هو الكونتاكت اللي لقيت عليه. دونك لما لا يدير 4e 5e وغادي ناخدو لكم هنا كا اوتسايدر. Numéro 11, c'est un outsider. Et on continue avec le numéro 12, c'est Donna Viva, l'entraîneur Dominique Lecnon, le même entraîneur, le même driver, كتبقى في ميلا de 8 ans, déféré des 4, 4e, 5e, 4e, 8e, 7e et 5e. Donc pour moi, Donna Viva خاسرة مع 13 ومع 14 ومع 6 ومع 8 ورابحة 9 7 8 et 13. دونك 13 و 8 رابحين وهي منتقمة منهم، و 14 و 6 اللي حنا قاتلينو كيبقاو غالبين. دونك بور موا هاد دونا فيفا ما غاديش نقتلها في خطرة، تقدر تسلد دير 5 ملي مالا وغادي نخليها هنا في اتونسيون تخسر عليها 12 درهم. Le numéro 12 c'est pour attention. Et on continue avec le numéro 13, c'est Casting des Chonon. Donc déféré des 4, on garde 9 ans, l'entraîneur Terry, le jockey c'est Christian Martinez,
cinquième, premier, quatrième, septième, troisième, neuvième, 0 0 septième et 0 في لا ميزيك نتاعو. دونك بور موا 13 كيبقى خاسر مع 14 و 12 و 8 في 2100 مترو، ورابح 12 بوحدو. دونك هاد 14 على حساب داك الخسارة ديالو غادي نختار نلعبو انا ك اتونسيون نخسر عليه 12 درهم وصافي، منعاودش نشوف فيه. Et on continue. Notre quintet est terminé avec le numéro 14, c'est Dacia. Donc l'entraîneur Rolo, le jockey c'est les Bourgeois. 0, 8e, distancé, 4e, 2e et 4e. Donc pour moi 14 ما خسر ما حتى شي عاود، هاد مديستانسي مع مجموعة الخيول، مي راه كيبقى رابح 12 و 9 و 7 و 13. دونك كيبقى احسن منهم، غادي نتم الاختيار ديالو كطوكار. دونك هكا الاخوان نكونو ختمنا الكينتي ديالنا وسالينا بسبعة نومرات بين فافوري اوتسايدر طوكار، و 3 نومرات خليناهم في اتونسيون. دونك خدينا كفافوري 4 10 1، كاوتسايدر 11 12، كطوكار 5 14، في اتونسيون 9 12 اي 13. هكا نقول لكم الاخوان اون شونس ا توس اي ميرسي. كان معكم جروب اون لي كينتي فيب. ما تنساوش لي لايك الفيديو نتاعنا، بارطاجيو مع صحابكم. اللي باقي ما كليكا مع على لاطوش ابوني يكليكي عليها وفعل الجرس. بون شونس ا توس اي ميرسي.